لله رب العالمين. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما. قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا؟ قال إنك لن تستطيع معي الصبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا؟ قال ستجدني إن شاء الله صابرا ولا آسي لك أمرا. صدق الله العلي العظيم. इल्म अदब की दुनिया में दस्तूर यही है जीने का, अखलाक से जिया करते हैं, एहसान से मारा करते हैं। कदर कुरान दा क्या जानन ए दुनियादार नाबीने, कदर कुरान दे जानन वाले वञ सुतड़े शहर मदीने। जिनकी नामों की नहीं है इंतहा, जिनकी नामों की नहीं है इंतहा, इब्तदा करता हूँ उसके नाम से। दरूद शरीफ बुलंद आवाज़। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना व मौलाना मुहम्मदिन नबील उम्मी व अला आलिहि व बारिक व सल्लिम अदद कुल्लि मालूमिन लक दाइमन अबदा। मोहतरम दोस्तों, मां अव्हां जे अॻियां सूरतुल कहफ मां ॿ चारि आयतनि जी तिलावत जो शरफ़ हासिल कयो। अॼु जी हिन महफ़िल में इन्हनि आयतनि जे मुतअलिक़ कुझु ॻाल्हियूं अव्हां जे साम्हूं अर्ज़ रखंदुसि। हुज़ूर जन फरमायो, आख़िरी दौर में फितना ईअं ईंदा जीअं तस्बीह जो धाॻो टुटी पवे, दाणो दाणे जे मथां किरे, ईअं हर तरफ़ खां एतिरा फितना ईंदा जो माण्हू सुबुह जो मुसलमान त शाम जो काफ़िर। شام جو مسلمان ته صبح جو ڪافر. معنيٰ ڪڏهن ٻڏندو ته ڪڏهن. اهو ڇا جي ڪري جو علماء سان ان جي صحبت، دين سمجهڻ جو شوق ختم ٿي ويو هوندو. هڪڙو مثال آهي شاهه ڀٽائي رحمة الله عليه جو. شاهه صاحب وڏو ڏاهو بزرگ ماڻهو هيو، جنهن بيتن ۾ ماڻهن کي ڪجهه سمجهائڻ جي ڪوشش ڪئي آهي. پر ان جي بيتن ۾ علامه آء آء قاضي لکيو آهي ته 500 بيت جوڳين هندن به وجهي ڇڏيا آهن. ان جي ڪري خبر نه ٿي پئي ته شاهه صاحب جو بيت آهي يا هندن جوڳين جو بيت آهي. پوري دنيا ۾ صحيح معنيٰ ۾ ڪتاب محفوظ هي الله جو ڪلام آهي. هن جي هڪ هڪ اکر، هن جي هڪ هڪ نقطي کي به ڪو تبديل ڪري نه سگهيو آهي، نه سگهندو. ڇو ته هن جو محافظ الله هو. پر ڪجهه ڳالهيون ان ۾ به سٺيون هن. حضور جن فرمايو، دع ما ڪدر، خذ ما صفا و دع ما ڪدر. توهان سٺي سٺي ڳالهه چونڊي ڪڍي وٺو، باقي گنديون شيون اڇلي سٽو، بس توهان هتي ڀيٽيو چڱي کان چڱائي کڻي وٺو. ڪلمة حق ضالة المومن، حضور جن فرمايو، حق جو ڪلمو مومن جو گم ٿيل متاع آ، سامان آ. ديوار کان به ملي، ڀل ديوار عمل نه ٿي ڪري ته به توهان عمل ڪيو. ابا سمجهو ٿا الائي ننڊ ۾ پيا آهيو. شاهه صاحب ويٺو درياء جي ڪناري تي ٻيڙو پيو اچي. ٻيڙو بادشاهه جو هو. ان تي فوج ويٺي هئي، انتهائي سينگاريل شيشا آئينا لڳل هجن ان ۾. درياهه جو سينو چيريندو اهو ٻيڙو پيو اچي، ڪيئي هلائڻ وارا چپو پيا هلائن. هيڏانهن هڪڙو بنڊ هيو جيڪو ڪڏهن ٻڏي پيو ڪڏهن تري پيو. ته شاهه صاحب فرمايو، او يارؤ! اهو بنڊ ۽ ٻيڙو پاڻ ۾ ڳالهائي ٿو، توهان شايد نه سمجهو، مان عبداللطيف سمجهيو آ. هاڻي اهو ڳالهائڻ ڪو بنڊ کي زبان ته ڪونه هئي، يا ٻيڙي کي زبان يا وات ته ڪونه هو. اهو حالت جو ڳالهائڻ آ. ڪا شيء ڏسي ان جي حالت ڏسي ڪا شيء سمجهي وٺبي آ. ان ڪري بزرگن لکيو آ، هڪ زبان قال آهي، ٻيو زبان حال آهي. مان ڳالهايان ٿو اها زبان قال آهي. اهڙي حالت ٺاهيان ته اها زبان حال آهي. جيئن امام اخفش وڏو امام هو وقت جو. رمضان جو چنڊ ڏسڻو هو. خبر نه پئي ماڻهن کي ته الائي مولوين چنڊ جو فيصلو ڪيو الائي نه ڪيو، روزو رکون اڄ يا نه رکون. اسر جو ويچارا ماني کائي آيا ته روزو ناهي ته نيت نه ڪنداسي، جو روزو آهي ته نيت ڪبي. پوء امام صاحب ڏي ٽولا ٽولا ماڻهن جا پيا اچن. امام صاحب ڪيترن کي جواب ڏي ته ابا اڄ روزو ناهي. هاڻي زبان سان ڳالهائڻ ۾ پنهنجو حرج سمجهيائين، تڪليف سمجهيائين، ڇا ڪيائين شاگرد کي چيائين هڪڙو ڏاڙهون وٺي آ. شاگرد اچي ڏاڙهون رکيس اڳئون، ڏاڙهونء کي ٿورو ڪٽي، ڏسي ته ٽولو اچي ٿو پيو، اهو پڇندو ته سائين چنڊ آهي يا ناهي، روزو رکئون يا نه رکئون؟ انهن همراهن کي ڏسي ٻه ڏاڙهونء جا داڻا وات ۾ وجهي، وري پنهنجو ڪتاب لکي، انهن کي جواب اچي پيو وڃي ته اڄ چنڊ. هاڻي ان اهو به ڳالهائڻ. ڳالهه نه سمجهو توهان. اهو به ڳالهائڻ آ. پر زبان سان نه ٿو ڳالهائي، حال سان ڳالهائي ٿو. وات ۾ وجهي ٿو، مولوي خود روزو نه رکيو آ ته چئبو اڄ روزو ناهي. ائين شاهه صاحب به فرمايو، ابا ڏسو. ٻيڙو ۽ بنڊ پاڻ ۾ ڳالهائن ٿا، توهان ٻڌو؟ ماڻهن چيو، سائين اسان ڪونه ٻڌوسين. فرمايو، مان ٻڌو. سائين ٻڌايو ڇا ٻڌو، اهي ڳالهائن ڇا ٿا؟ چيائين، بنڊ ٿو چوي ٻيڙي کي، تون به ڪاٺي آن، مان به ڪاٺي آهيان. پر فرق ڇاهي؟ تون پاڻ به ترين ٿو پيو، ٻيڙي کي ٿو چوي، تون پاڻ به ترين ٿو پيو، پر سوين ماڻهن کي به تاريون سير درياء مان لنگهيو ٿو وڃي. ڇا فرق آ؟ ڪاٺي ته مان به آهيان. بنڊ چيو مان ڪڏهن ٻڏان ٿو، ڪڏهن تران ٿو. ڪڏهن ايمان جي حالت، ڪڏهن ڪفر جي حالت. ڪڏهن ٻڏان ٿو، ڪڏهن تران ٿو. ڇا فرق آ؟ اهو سوال ڪنهن ڪيو؟ نه ٿا سمجهو، لڳي ٿو مان ڍينگرن تي اٽو ٿو هاريان. ابا ڪو ٿالهه ته جهلي ويو، اٽو هيٺ ته نه وڃي. دوستو سمجهو، اهو سوال ڪيو بنڊ. چيائين سائين پوء ٻيڙي ڇا جواب ڏنو؟ شاهه صاحب فرمايو ٻيڙي جواب ڏنو ته واقعي دوست تون به ڪاٺي آهين مان به ڪاٺي آهيان ان ۾ ته ڪوئي شڪ ناهي ٻئي ڪاٺي هون. پر فرق اهڙو هڪڙو ئي آهي، مان ڊکڻن جا وهولا هٿوڙا جهليا آهن، رندا جهليا آهن، ڪارايون جهليون هن، مون کي سڌو ڪاٺ بنائي ڇڏيو ٿن، انهن جي صحبت ۾ ويهي. چڱن رکڻن جي صحبت ۾ ويهي مان اهڙو بڻيو آهيان جو پاڻ به تران ٿو ته ٻين کي به تاريان ٿو. يار تون به ڪاٺي آن پر توکي چڱن جي صحبت نه ملي، اڻ گهڙيل ڪاٺ آهين، پوء ڪڏهن ٻڏين ٿو ته ڪڏهن ترين ٿو پيو. ڳالهه سمجهه الائي. هن دور ۾ سٺن ماڻهن جي صحبت ضروري آهي، نه ته ٻڏندؤ ترندؤ. اڻ گهڙيل ڪاٺ، اڻ گهڙيل ڪاٺ، ڀلي اهو ڊي سي ڊپٽي بڻجي اچي. گهڙيندو هي آ، انسان هي بنائيندو آ، انجنير هجي پر اندر ٺهيل ناهي ته اهو انجنير مخلوق جي فائدي جي بجاء پنهنجي پيٽ ۾ روڊ ٺاهيندو. ان جا سڄا ڪم اوڏانهن ويندا. هي هجي ته عمر سائينء وانگر. ابوبڪر سائينء وانگر هي دنيا کي گل و گلزار ڪندا، پاڻ اٺارهن چتيون پاتل هوندا، پر ماڻهن کي آباد ڪري ڇڏيندا، ڇو ته ڪلام الله اندر انهن جو گلزار بڻايو آ، جيڪا شيء اندر هوندي اها ٻاهر نڪرندي. ڳالهه سمجهو ٿوري توجه سان. ان جي ڪري حضور جن فرمايو، ان الله لا ينظر الي صورڪم و الي اعمالڪم ولڪن ينظر الي قلوبڪم. رب سائين توهان جي دلين کي ڏسي ٿو، توهان جي ظاهر کي. اندر ٺاهيو ته چونڊ ڀلي ٿئي. هاڻي موبائل ۾ ڀليون شيون به آهن بريون به آهن. بازار ۾ به ڀليون شيون به آهن بريون به آهن. هي سڄي دنيا ائين ڀريل آهي. ڀلائي به آهي برائي به آهي. هديناهم نجدين قرآن ۾ فرمائي اسان ٻئي رستا ڏيکاريا آهن، برو رستو به هتي موجود آ، ڀلو رستو به موجود آ، پر اندر سڌو تلاش صحيح هجي ته پوء رستو توکي صحيح ملندو. سائين جن مثال ڏنو سائين حضور جن جي ذات بابرڪات نبي سائين مثال ڏنو. هڪڙو دوست هو، ٻئي دوست کي چيائين ته مون وٽ ٻڪريون هن ڀليون، تون غريب آهين، توکي چونڊ ٻڪري ڏيندس، سڀاڻي مانجي واڙي ۾ اچجئين، واڙ ۾ جيڪا توکي پسند اچي ڀلي ٻڪري اها تون چونڊي کڻي وڃ. اهو حضور جن جو مثال اٿو. هن جو دوست آيو، چيو هل سڀاڻي اچان ٿو تو ڏي. هن کي ماني ٻاني کارايائين، چيائين هل هاڻي واڙ ۾ جيڪا ٻڪري توکي ڀلي نظر اچي ڪاهي وڃ. هن جو وري دوست چنڊو هو صفا اندر جو ڪارو، هيڏي هوڏي ٻڪريون ڏسي ڏسي هڪڙو ڪنو ڪتو ويٺو هو رولو ان جي ڪن کون وتائين، چي اهو مان کي ڏي. مسئلو ته اهو ئي آ. هن چيس ادا هي ته رولو ڪتو آ، ائين اچي ويهندو آ ٻڪرين ۾، اسان جو پاليل به ناهي نه سکيل آ، اهو ڇو ٿو کڻي؟ يار مان کي اهو وڻي ٿو. مسئلو سمجهي ويو. ڳولي ڳولي موبائل ۾ اوڙيون فلمون، اوڙا ايڪٽر، اهڙيون بدمعاش شيون ڪنيون ڪڍندو، اندر خراب آ ته ڪتو ڳوليندو. ڳالهه سمجهيو الائي نه. مسئلو اهو آ بابا ۽ طلب خراب آ. انسان طلب پهريون ته طلب پيدا ٿئي نه. چوندا آهن اسان جي سنڌيء ۾ ڇيڪاري نه پيندي آ اڃاري پيندي آ. هاڻي ته مال گهٽجي ويو آ، هاڻي ته اسان ٿي ويا آهيون سموري شهري. ڇيڪاري جي معنيٰ آهي مال کي وٺي اچبو آ پاڻيء تي پوء چئبو آ ڇي ڇي. هاڻي ان کي اڃ هجي ته پيئي. ها سائين، چئي ٿو ڇيڪاري ڪونه پيندي، اڃ اٿس ته پاڻهي تون ڇي ڇي ڪري نه ڪرين پاڻهي پيئنديون. حضرت موسيٰ عليه السلام تقرير ڪئي، ڏاڍي ڀلي، تمام سٺي تقرير ڪيائين، علم جي حد ڪونهي، علم جي حد چوندا آهن جيڏو عالم ٿئي وري به پڙهندو رهي، پڙهندو رهي. اطلب العلم من المهد الي اللحد طلب ڪيو علم جي ڄائڻ کان وٺي ٻنڌڻي کان وٺي ويندي لحد تائين. ان ڪري توهان ڏسندؤ ٻين نبين جون ڪهڙيون ڪهڙيون دعائون پر اسان جي نبي کي جيڪا دعا سيکاري وئي اها دعا ڪهڙي هئي؟ رب زدني علما پڙهو ته سهي رب اي الله علم وڌاء يڪي پڙهندا رهو معنيٰ علم وڌندو رهي اهو علم جي جاء هي دنيا آهي. رب زدني علما رب زدني علما سهڻي کي فرمايو ويو حالانڪه نبي سائين جو علم گهٽ هو ڇا؟ حضور جن فرمايو اوتيت علم الاولين والآخرين. مان محمد کي پهرين نبين جو به علم ڏنو ويو، جيڪو انهن کي ڏنو ويو، اهو به ڏنو ويو، پڇاڙي تائين جيڪو انسانن کي ملندو، مان محمد کي اهو به ڏنو ويو. سڀ کان وڏي ۾ وڏو مون کي علم ڏنو ويو، پوء به رب چيو، چئو رب زدني علما. اها اڃ پيدا پيو ڪري ته علم جي اڃ تو جي ختم نه ٿيڻ کپي. حق جي رستي جي تلاش پيو هلي، قرآن پيا ٻڌو، پڙهو، سمجهو، ان ۾ ٿڪو نه. اها ڳالهه سمجهايان ٿو. موسيٰ عليه السلام به نبين جا علم بحر هن، نبي به بحر هن علم جا. تقرير فرمايو ڏاڍي ڀلي بخاري شريف ۾ آ. ڏاڍي تقرير ڪيون ته هڪڙو همراهه اٿي بيٺو، سائين توهان کان وڌيڪ به ڪو عالم آهي؟ ته حضرت موسيٰ عليه السلام جي زبان کان نڪتو، ڇو ته نبيء کي دعويٰ ڪرڻ جو حق هوندو آهي، نبي چوندو آهي مان رسول ٿي آيو آهيان، مون کي الله موڪليو آهي توهان جي هدايت، اها دعويٰ آهي نه، نبيء کي دعويٰ ڪرڻ جو حق هوندو آهي. ڏسو يوسف عليه السلام فرمايو اجعلني علي خزائن الارض اني حفيظ عليم مون کي وزير خزانه بناء. هاڻي پاڻ گهري ٿو نه وزير خزانه، ٻئي کي حق ڪونهي مون کي امير بنايو. اڄڪلهه ته اهو جوش لڳو پيو آهي، ملا مولوي به چون ٿا جيڪر اسان يا جمعيت جو به ٽڪٽ ۾ اسان هجون اڳتي. اڙي موچڙا کائيندين، بار کڻي ڪونه سگهندين. ها ماڻهو بگڙيائي ته خير ڪونه ٿي. سڀئي ڪندئي هيڏهون هيٺ مٿي. بار پاڻ نه کڻ. حضور فرمايو جيڪو پاڻ چوي مون کي ڏيو فلاڻو عهدو ان کي نه ڏيو ۽ جنهن کي زوري جماعت ڏي الله ان ماڻهوء جي مدد به ڪندو. پر هاڻي دوڙ لڳي پئي آهي. مان وڏو ٿي وڃان، مان وڏو. ٻئي کي حق ڪونهي وڏي ٿيڻ جو، نبيء کي حق آهي. ڏسو نبي چئي ٿو، اجعلني علي خزائن الارض اني حفيظ عليم، مون کي وزير خزانه بنايو، مان حفاظت ڪرڻ وارو امانتدار آهيان، توهان جو روپيو به ضايع نه ڪندس. سمجهو ٿا نه، اهو معنيٰ نبي چئي سگهي ٿو، ٻئي کي حق ڪونهي. بهرحال منهنجي چوڻ ته موسيٰ عليه السلام اهو چيو، هذا ما هن دور ۾ الله سائين مون کي سڀ کان وڏو علم ڏئي موڪليو آهي. پر الله کي معمولي ڳالهه به نبين جي جيڪڏهن ناپسند هوندي آهي ته انهن کي اڳتي ڏس ڏيندا آهن. ڇو ته نبي هوندو آ اک. موء در ديده بود ڪوه عظيم. الله وارو ٿو چوي نبي اک وانگر هوندو آ، ڇو جنهن کي به تڪليف پهچندي ان ۾ روئيندو اها اک آ. عضوي جنهن کي به هٿ ۾ تڪليف ٿيندي ڳوڙها ڪنهن کان وهندا؟ زور سان زور. پير کي تڪليف ٿيندي ڳوڙها ڪنهن کان وڍان؟ اک کان. آزي ڪلهن ۾ تڪليف آ، گوڏن ۾ تڪليف آ، ڳوڙها ڪنهن کان نڪرندا؟ اک کان. ته چئي ٿو نبي به اک آ. جنهن کي به تڪليف ٿيندي روئيندو نبي آ. روئيندو نبي. اڳواڻ کي اک هجڻ کپي. جيئن جاٿي به فلسطين ۾ جاڏي ڪاڏي تڪليف ٿئي ٿي ته مولانا ٿو روئي. اهي اکيون آهن. ۽ اک ۾ وري معمولي وار به اچي وڃي ته وڏو لڳندو آهي. ڪلهي تي لٺ به لڳي وڃي ته پرواهه ناهي. مسئلو سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. ان جو معمولي وار. موسيٰ عليه السلام جو چيو ته مان وڏو علم وارو آهيان، حالانڪه چوي ائين ها. فوق ڪل علم ذي علم عليم، هر علم واري کان وڏو علم وارو رب ذوالجلال موجود آهي. رب سائين چيوس وڃ ڀلا هاڻي تون پڙهه وڃي. ڪنهن کي چيائين؟ زور سان ته ڄٽ به سمجهي. موسيٰ عليه السلام کي چيائين وڃي پڙهه وڃي. توکان وڏا علم وارا مان رکيا آهن ملڪ ۾. سائين ڪاڏي وڃان؟ وڏو قصو آ. چي وڃي تو مڇي کڻ. هي جيڪو سورت ڪهف جو قصو ٿو ٻڌايان. مڇي کڻ وڃ پنڌ هتون. جاٿي مجمع البحرين اچي ٻه درياهه ملن. پوء خرطوم ٿي سگهي ٿو يا نهر سوئيز ۽ انهي جون ڇاڙان ٿي سگهن ٿيون، اهي ٻئي ملن ٿا. اها جاء ڪهڙي هئي؟ ٻن درياهن جي ميلاپ جي. خرطوم شهر ۾ به آفريڪا جو ۽ مصر جي نيل نديء جو پاڻي گڏجي ٿو. وڃ اتي جاٿي مڇي زنده ٿي پوي. مئل مڇي جيئري ٿي پوي. موسيٰ عليه السلام جي لاء مسئلو اهو وڏو نه هو، ڇو ته ان جي لٺ به جيئرو نانگ ٿيندو. ۽ ان کي خبر هئي ته جيئري ڪرڻ واري مون کي چيو آهي ته اها مڇي جاٿي جيئري ٿئي. ۽ ائين به ٿئي ٿو، اسان به ڏسون ٿا پر ايمان ڪونهي. انڊو مئل، ان مان جيئرو ٻچو نڪري ٿو نه ٿو نڪري؟ پوء. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي رب ٿو فرمائي مانجي ذات ئي آهي مرده کان زنده ڪڍي اچي زنده کان مئل انڊو ڪڍي اچي اهو منهنجو پاور آهي مان لٺ موسيٰ جي کان زنده نانگ ٿو ڪڍي اچان. مڇي کڻي نڪتا ڇڏيء ۾ وجهي. موسيٰ عليه السلام سمهي پيو، يوشع بن نون سنگتي هيو، ان ويٺو خيال ڪيو، ڏٺئين ته مڇي نڪري هلي وئي درياهه ۾، پر هن کي ياد نه بيٺو. قرآن شريف ۾ اهي لفظ آهن موجود، فانسانيه، فرماء، ٻنهي کي ڳالهه وسري وئي، ٻئي وساري ويٺا. موسيٰ عليه السلام کي به وسري وئي، ان جي شاگرد يوشع بن نون کي به ڳالهه وسري وئي. اتان معلوم ٿئي ٿو ته نبين کي وسارو، وسارو، زور سان زور سان، هي عالم الغيب ٿو چوي، ان کي سمجهايو نه سادا. قرآن ۾ ته ائين لکيو پيو آ. نسي آدم ولم نجد له عزما آدم کي وسارو ٿيو پر ارادو نه هوس منهنجي بي فرماني ڪرڻ جو پر ڳالهه وسري ويس. ڳالهه وسري ويس. خود نبي سائين جي لاء آهي. سنقرئک فلا تنسيٰ الا ما شاء الله اي سهڻا تڪڙ نه ڪر قرآن ياد ڪرڻ ۾ اسان ئي توکي وسارڻ ڪونه ڇڏيندا ها اهو ڪجهه وسارينداسي جيڪو اسان چاهينداسي اهو توکي وسري ويندو. ڳالهه سمجهو اسان جي نبي جي لاء به وساري جي ڳالهه لکي پئي ۽ هتي سورت ڪهف ۾ صاف لفظن ۾ لکيو پيو آهي ته ٻنهي کي ڳالهه وسري وئي، يوشع بن هذا يوشع بن نون کان به وسري وئي، نسيا حوتهما، ڏسو هي قرآن ۾ لکيو پيو آهي، نسيا حوتهما، ٻنهن حوت چئبو آهي مڇيء کي، مڇيء کي نون به چئبو آهي، حوت به چئبو آهي. الله سائين هن جاء تي حوت لفظ. ٻنهي کي مڇي وسري وئي، مڇي جيئري ٿي ڀڄي وئي. ٻنهي کي وسري وئي. چئبو ته نبيء کي وسارو ٿيندو آهي، وسارو ٿيندو آهي ته غيب جو علم ٿيو. هاڻي هن سادي کي ڪير سمجهائي، اسان جي ڳالهه ته ٻڌي ئي ڪونه ٿو. بابا قرآن ڏس ته پوء سمجهه ۾ ايندئي. ترجمو ڏسي، پنهنجي پنهنجي بزرگن جا ترجما ڏسي، ڇو ڪاڏي ويندو ترجمي ۾ غلطي ڪيئن ڪندو، قرآن کي ڪيئن ڦيرڦار ڪندو، نه ٿي سگهندس، حاشا ڪنارا لکندو اڌر اڌر پر لفظ جو ترجمو نسيء جي معنيٰ ڇا ڪندو، ڪيئن وسري، وسارو ته ضرور چوڻو پوندس. ته چئي ٿو پيو، نسيا حوتهما، ٻنهي کان مڇي وسري وئي. حضور جن هڪڙي دفعي نماز پڙهائي. نماز پڙهائي ته ٻه رڪعتون پڙهي سلام ورائي. ظهر جي نماز ٻه رڪعتون. ان وقت ۾ ڪجهه حضور جن کي ناراضگي هئي. ڪنهن ڪم تي ناراضگي ٿي. ڪوئي صحابي نه پيو ڳالهائي، حالانڪه حضرت ابوبڪر سائين، عمر سائين سڀ ويجها ويٺا، چپ ٿي ويا. هڪڙي سان حضور جن مذاق ڪندو هو، ان کي چوندو هو ذوالاذنين، معنيٰ ٻن ڪنن وارو، يا ذواليدين، ٻن هٿن وارو، ٿورو مذاق ڪندا هئس. ان کي ڳالهه آهي سائين ۽ صحابه جي شان ۾ قرآن هڪڙي ڳالهه ڪئي آهي ته صحابي انڌن وانگر لڪير بڻجي لڪير جا فقير نه آ، جيئن اسان جا جماعتي لڪير جا فقير، مرشد چوي ٿو اهو مٿي آ. اڙي مرشد جا پٽ، هيڏي قرآن ٿو چوي، تون مرشد ٿو چوين، اهو لڪير جو فقير آ. الله سائين قرآن شريف ۾ اهو سمجهايو آ. لم يخروا عليها صما وعميانا. سورة فرقان جي اندر لکيو پيو ته آخر ۾ آيتن ۾ لم يخروا عليها صما وعميانا، نبيء جا يار ٻوڙا گونگا ٿي ڪڍ ڪونه لڳندا ها، تحقيق ڪندا ها، سهڻي ڪريم کان گهڙي گهڙي پڇندا ها، مطمئن ٿيندا ها، پوء ان شيء کي دين بڻائي ڪري ٻين کي به ٻڌائيندا ها. هي انڌو ٻوڙو ٿي ڪڍ لڳي ٿو. بس نبي سائين کان به تحقيق ٿو ڪري صحابي، بخاري شريف جي حديث آ. سائين ناراض نه ٿيو، اڄ ڀلا نماز هلڪي ٿي وئي آ ڇا، ٻه رڪعتون ٿي ويون هن ڇا؟ حضور جن فرمان نه، نماز ته هلڪي ڪونه ٿي آ. سائين پوء اڄ توهان ٻه پڙهايون؟ پڇئون، نبي سائين به تحقيق ڪئي، ائين نه ان جي هڪڙي جي چوڻ تي. ابا ڏيو خبر، ابوبڪر ڏي خبر، سائين ها ٻه پڙهايون. عمر تون ٻڌاء، ٻه. حضور جن اٿي ويا، ٻه رڪعتون ٻيون ملايائون، پوء تقرير ڪيائون. انما انا بشر انسيٰ ڪما تنسون، مان به هڪ انسان آهيان، ائين مون کي به ڪڏهن وسارو ٿئي ٿو، جيئن توهان کي ٿئي ٿو. اذا نسيت فذڪروني، جڏهن ڳالهه مان کي وسري وڃي ته پوء مون کي ياد ڪرائيندا ڪيو. سبحان الله يا ڪوئي لفظ چئي. الله اڪبر نه سبحان الله. ابا ڇا نماز ۾ ڀلي وڃي امام ته ڇا چئجي؟ ڇو ته سبحان الله ۾ آهي ته الله پاڪ آ، معنيٰ تون پاڪ نٿو ٿئين جو تو ۾ ڪا غلطي ٿي آ. الله اڪبر ۾ اهو اشارو الله وڏو آ، ان ۾ ڇا سمجهه ۾ توکي آيو؟ سبحان الله چوندين ته هن کي سمجهه ۾ ايندو ته هي پاڪ الله جي ڳالهه ٿو ڪري، چئبو ته ماما ڪا مامي ڪا غلطي ٿي آ، ۽ سبحان الله چوڻ سان معافي به ملندي آ، ان جي ڪري ان کي سبحان الله چئي ياد ڪرايو. حضور پنهنجي لاء فرمايو مون کي به ڳالهه وسري وڃي ته ياد ڪرايو. نبي سائين کي نه وسري ها ته اسان ته روز وساريون بيٺا آهيون، پوء نماز ڪيئن پڙهون ها؟ نبي سائين جو وسارو به اسان جي لاء هدايت آهي، اسان جي لاء هدايت ۽ سمجهه جي ڳالهه آهي ته ڳالهه سمجهو ٿوري توجه سان. هي ٻئي ڄڻا آيا، اتي مڇي وسري وئي، اڳتي پنڌ ڪيون، ڀڙوڙان هل هلان هل هلان، ڀيڙيون ڀيڙيون ٿڪي پيا. معلوم ٿيو ته نبي ٿڪي به پوندو آهي. نبي ۽ ٿڪڻ اهو اسان جو اسان جي وصف آ. هيڏي هيڏي سمجهو ٿورڙو، قرآن شريف ۾ فرمائي. ولا يئوده حفظهما وهو العلي العظيم، آسمان زمين جي سنڀارڻ ۾ الله ٿڪجي ئي نٿو، ڇو ته علي به آهي عظيم به. وما مسنا من لغوب، يهودي چون پيا الله ڇهه ڏينهن آسمان زمين ٺاهيو، ستون ڏينهن ٿڪاوٽ ڀڳئين. ته الله سائين قرآن ۾ جواب وما مسنا من لغوب، رب کي لغوب معنيٰ ٿڪاوٽ يا ٿڪ ڀڃڻ. اهو رب جو شان ناهي، اها مخلوق جي صفت آ، مان ته خالق ذوالجلال آهيان. نبيء کي ٿڪاوٽ، اسان توکي ٿڪاوٽ ٿئي ٿي ته هتي توجه ڪيو، ٿڪجي پيا. موسيٰ عليه السلام چيو، ادا ڪڍ ماني ته کايون، ٿڪاوٽ ٿي آ. چئبو ته نبي زور سان نه ٿا ڳالهايو، ها چئي نه کائيندا، ماني کائڻ هي معمولي ڳالهه آ ڇا؟ ها سائين ماني ائين کائبي آ، ماني سائين وڏي وڏو مسئلو آ. ها بزرگن لکيو آ، الله سائين عيسائين کي به چيو ته توهان عيسيٰ کي منهنجو پٽ ٿا چئو، حالانڪه. اهي ٻئي ڪانا ياڪلان الطعام، بي بي مريم به طعام کائيندي هئي، عيسيٰ به ڪانا ياڪلان الطعام، ٻئي ماني کائيندا ها. جيڪو ماني ٿو کائي، اهو ته وڏو محتاج آهي، ڇو ته ماني سج کان سوا نه ٺهندي. اها ماني سج نه لڳي داڻا ٺهندا؟ مٽي نه هجي، پاڻي نه هجي، آڪسيجن نه هجي، باهه نه هجي ماني پچندي؟ ڳالهايو نه ٿا. اهي ڪاٺيون نه هجن ته ماني، معنيٰ جيڪو مانيء جو محتاج آ، سج جو محتاج آ، چنڊ جو محتاج آ، کاڌي جو محتاج آ، ته اهو سڀ شيء جو محتاج آ. ڇڙو اهو نه، جيڪو کائي ٿو، ڇڙو کائي ٿو. اهو مان نه ٿو چوان، حديث ۾ ٿئي. حضور جن عيسائين کان پڇيو، عيسيٰ ڇڙو کائيندو هو؟ بس. نه ٿا سمجهو نه توهان؟ ابا جيڪو کائيندو آ اهو ڪڏهن ڪڍندو به ته نه، نه ڪڍندو. ڇڙو کائي ۽ نه نڪريس ته پوء؟ هاڻي سمجهايو يار، توهارو مرشد کائيندو آ نه کائيندو آ؟ وري کائيندو آ ته ليٽرين نه ويندو آ ڇا؟ يار هي هٿ ٻڌيون بيٺو آ، ان کي سمجهه ۾ نٿو اچي ته هن سادي کي ڪاٿو سمجهايون اسان. هي ته سڄو صاف پيو آ قرآن شريف. ته موسيٰ عليه السلام پنهنجي شاگرد کي چيو ته ماني کڻي آ، ٿڪاوٽ ٿي آ. چيو اها مڇي ته ابا پڪل ٺهيل اها ڀڄي وئي هتي. وما انسانيه الا الشيطان، مون کي وسارو شيطان ڪرايو. چئبو ته بري شيء جي نسبت ڪنهن ڏي ڪجي؟ برائيء جي نسبت شيطان ڏي، ڀلائي جي نسبت الله ڏي. ڳالهه سمجهو اٿا؟ يا پنهنجي نفس ڏي، برائيء جي نسبت پنهنجي نفس ڏي يا شيطان ڏي. حضرت چوندا آهن آدم عليه السلام ۽ شيطان، هن به هڪڙي غلطي ڪئي، هن به غلطي ڪئي. الله سائين فرمايو شيطان کي معافي ڪونهي، هن کي ڪڍي ڇڏيائين، هن کي غلطي معاف ڪيائين، ڇو؟ الله وٽ ته انصاف آ نه، غلطي ته هن جي به آ، هن جي به آ، هن کي معافي، هن کي معافي ڇو نه؟ اهو خود قرآن ۾ مسئلو حل ڪيو اٿس. الله سائين شيطان کان پڇيو، اڙي ڇو ڪيئي اها غلطي؟ چيومانء سجدو ڪر، نه ڪئي ڇو؟ چي بما اغويتني، تون مون کي ڀلايو، تقدير ۾ لکي ڇڏيو هئي. هاڻي تون تون ڪري وڏي سان ڳالهائي ٿو، اهو معاف ڪندس؟ ڳالهه سمجهو ٿا نه؟ اها بي ادبي آهي. هن کي چئين ڙي تون ڇو ڪيو آدم، مان تون کي چيم ته هن جي ويجهو نه وڃجئين وڻ جي، ڇو وئين؟ ته چئين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. رب مان پنهنجي نفس سان پاڻ ظلم ڪيو آ، سائين توجو قصور ناهي منهنجو قصور آ. برائي جي نسبت پاڻ ڏي. حضرت ابراهيم عليه السلام اذا مرضت فهو يشفين، موسيٰ حضرت ابراهيم عليه السلام چئي ٿو منهنجو رب اهو آ جڏهن مان مريض ٿيندو آهيان ته شفا اهو ڏيندو آ، حالانڪه بيمار به ته اهو ڪندو آ، پر بيمار چئي ٿو مان ٿيندو آهيان، شفا اهو ڏيندو آهي، معنيٰ برائيء جي ڳالهه پاڻ ڏي ڪر. يا شيطان ڏي ڪر ته شيطان مون کي ڀلائيندو آ. ها سائين الله نه ڀلائيندو آ. الله جي مٿان ائين چيو ته تقدير ۾ لکيو آ، تقدير جا پٽ تون تقدير ڏسي آئين ڇا؟ ادب سک ڪجهه. ادب نجات آ. ادب تاجست از فضل الاهي بني بر سر بود هر جا ڪي خواهي. چئي ٿو ادب اهڙو تاج آ جيڪو توکي ادب ڪندين ته جنت ئي جنت به تنهنجي لکيل آ. معافي معاف. ها سائين گناهه معاف. ڇو؟ مسجد جو ادب، قرآن شريف جو ادب، صحابه جو ادب، اهل بيت جو ادب، پنهنجي وڏن جو ادب، پاڙي جو ادب، اڇي ڏاڙهي واري جو ادب، ها سائين قرآن شريف جي پوتيء جو به ادب، اهو ادب ئي ادب آ سڄو دين. ته هن چيو سائين مون کان شيطان وساري ڇڏيو، مڇي ته ڀڄي وئي فلاڻي جاء. فرمايو هل ڀڙو. اڙي ٿڪاوٽ تڏي ٿي آ جو اسان مقصد کان اڳتي نڪتا آهون. بيسود ڪم ٿيندو ته ٿڪاوٽ ٿيندي نه، ڪم واري شيء ۾ ٿڪاوٽ گهٽ ٿيندي آ. هي بيسود اسان هيڏي پنڌ ڪيوسي ته ٿڪاوٽ ٿي پئي آ. هلو هاڻي واپس هلون. ويا پنڌ ڪندا ڪندا ساڳي نشانن رندن تي اچي پهتا. ان مڇي اتي مڇي جاٿون ٽپي وئي هئي، اتي وري پاڻي ۾ جو گري ته چوڌاري پاڻي هيئن گول غار وانگر ڄمي بيهي رهيو. اهو معجزو هو. حضين اندر حضرت ان پاڻيء ۾ گهري ويا. هاڻي جيڪا مان آيت پڙهي آهي انهيء تي آيا آهيون. هاڻي ان ۾ ٿو رب سائين فرمائي. فوجدا عبدا من عبادنا پوء لڌو اتي موسيٰ. چئبو ته هو گڏ هوس يا ان جو ذڪر نه ٿو ڪري جيڪو اڳ ۾ سنگتي هيس گڏ. نه ته وجدا چوي ها نه. حضين ها اتي گڏ ٿس. فوجدا عبدا من عبادنا لڌئون ٻنهي ڄڻن اتي ٻانهو اسان جي ٻانهن منجهان آتيناه رحمة من عندنا اسان ڏنوسي پنهنجي طرف کان ان کي رحمت سان نوازيوسي. وعلمناه من لدنا علما اسان ان کي پنهنجي طرف سان خاص علم ڏنو هوسين. هاڻي اتي ٿوريون ڳالهيون سمجهڻيون. فوجدا عبدا من عبادنا ان وڏي عالم خضر کي عبد ٿو سڏي. ڇا ٿو سڏي؟ اسان جي ٻانهن مان هڪڙو ٻانهو. اسان جي ٻانهن مان هڪڙو ٻانهو. چئبو ته الله جا خضر جهڙا کوڙ ٻانها آهن. ان جي ڪري علماء لکيو آهي ته خضر عليه السلام سمجهي انهن ماڻهن مان آهي جيڪي الله سائينء جا ڪجهه ٻانها هن ڌرتيء تي ڇڏيل آهن، ڪنهن ڀلل کي رستو ڏيندا آهن، ڪنهن الله واري کي ڪجهه سمجهائي ويندا آهن. اهڙا ٻانها الله جا کوڙ آهن، ان مان هڪڙو خضر به آهي. خضر عليه السلام. اهو خضر عليه السلام خا جي زبر سان ضاد جي زير سان آهي، خضر ناهي. خواجه خضر. ڄٽ ته چئي ٿو خواجه خضر، خواجه خضر ناهي. خضر، خضر معنيٰ ساواڻ، جاٿي ويهندو هو اتي ڌرتي سائي ٿي ويندي. اندر ويو، ان ۾ اندر جو غار ۾ ويو ته اندر ڏسي همراهه هڪڙو ستو پيو آ ڇٻراٽي تي. اهو حديث ۾ آ، بخاري شريف جي حديث اندر پيو آ. چئبو ته الله سائين جا ٻانها درياهن جي اندر به ڪاٿي رهن ٿا. اندر پيو آ. مٿو موسيٰ عليه السلام چيو السلام عليڪم. ته هن چيو، وعليڪم السلام، انا بارضنا السلام، اسان جي زمين تي سلام ڏيڻ وارو ڪيئن پهتو؟ چئبو ته اوڏي ماڻهو پهچي، هن چيو، هتي ڪير آيو سلام ڏيڻ؟ ته اندرون ئي هن چيو، سائين مان موسيٰ آيو آهيان. چيو، موسيٰ بني اسرائيل جو؟ چي، ها. وري پڇيائين ته سائين توهان کي ڪيئن خبر پئي ته بني اسرائيل جو مان موسيٰ آهيان؟ چي، موسيٰ جنهن توکي منهنجو ڏس ڏنو آ، انهي مون کي وري تو جو به ڏس ڏئي ڇڏيو. اهو غيب ناهي، اهو ها سائين اطلاع علي الغيب آ. معنيٰ غيب تي اطلاع ملندو آ نبيء کي وليء کي. باقي غيب ته چئبو آ جيڪو بغير حواس جي ملي. علم اطلاع کان بغير ملي. اطلاع کان بغير علم الله جو آ ٻئي جو آهي ئي ڪونه. ٻئي کي الله جي طرفان اطلاع ملندو ته ٿيندو نه ته علم. ته فرماء عبد چيائين ان وڏي بزرگ کي عبد، عبد ڇو چيائين؟ عبادت ٻانهي جو اصلي شان آ. هو ڪنهن الله واري چيو نه. ادھر تم در نه کولوگي ادھر مين در نه ڇوڙون گا حڪومت اپني اپني هي ادھر تيري ادھر ميري. هو الله وارو ٿو چئي، تنهنجي بادشاهي آ ته منهنجي ٻانهپ آ، تون در نه کوليندين ته مان به در نه ڇڏيندس. نه ڇڏيندين جڏهن چوندين ته مٿئون رحمت ٻانهي تي وسي پوندي ته مون کان سواء هن جو ٻيو ڪو در آهي ئي نه. ابا الله جي رحمت تڏهن ايندي آ جڏهن سڀ ٻيا در سمجهو ته ڪونهن. هو مولانا سعدي رحمة الله عليه قصو لکيو آهي نه بوستان ۾ ته الله وارو هو ڪعبة الله ۾ طواف ڪري صفا مروه دوڙي جيڪو به عبادت ڪري مٿون آواز اچي ڪوئي قبول ناهي توجو طواف قبول ناهي توجو تهجد قبول آواز اچي باقاعدي فقير ٻيا به ٻڌن. فقيرن چيو، مرشد! تو جو ته ڪا شيء قبول پوي ڪو نه ٿي، پوء هي لڳو پيو آن تون، مٿون ته آواز ايلو ٿو اچي ٻڌن. ته چيائينس، ان الله واري چيو، يار قبول ڪري يا نه ڪري، اهو ته ان جو ڪم آهي، منهنجو ڪم اهو آهي ته ان جي عبديت ٻانهپ مان نه ڇڏيان، ٻانهو ٿي رهندس ئي رهندس. ايترو جو چئي ته مٿون آواز آيو. قبول است گرچه هنر نيستت ڪه جز ما پناه دگر نيستت يار جڏهن تون ائين چيو ته ان در کان سوا ٻيو در ناهي تڏهن تو جا ڪنا ڪوجها عمل به مان قبول ڪري ڇڏيا، سمجهيم ته هي ٻانهو منهنجي در کان وڃڻ وارو ناهي. ان ڪري نبي سائين کي ڪاٿي به سيد نه سڏيو اٿس قرآن ۾. وري ٻي ڳالهه ٿو ٻڌايان، هوش ۾ ويو ته ٻڌايان، نه ته ٺپيان ڪتاب. هوش ۾ آيو؟ ٻڌو، ڪاٿي به نبي سائين کي سيد نه سڏيو اٿس. يحيٰ عليه السلام کي سڏيو ته سيدا و حصورا و نبيا، پر اسان جي نبي کي سيد نه، حالانڪه حضور جن پاڻ فرمايو حديث ۾ آهي، انا سيد ولد آدم، مان سردار آهيان ساري انسانيت جو، ولا فخر، پر مون کي وڏائي ناهي، بيدي لواء الحمد، منهنجي هٿ ۾ جهنڊو هوندو، اڳواڻيء جو حمد جو جهنڊو هوندو، سڀني نبين جون گردنون جهڪل هونديون، مون کي رب چوندو، ارفع راسک يا محمد، اي محمد تون منهن مٿي ڪري ويهه، سل تعطي واشفع تشفع، تون گهرندو وڃ اسان ڏيندا وينداسين، تون سفارش ڪندو وڃ ڇڏيندا وينداسين. پر قرآن ۾ سيد نه سڏيائينس. ڪن لکيو ته ياسين ۾ يا سيد جو اشارو آهي. اهي اشارا ڪڍين ٿو نه اصل ڪاٿي سيد جو لفظ ڏيکار. اسان جي نبي جي لاء استعمال نه ڪيو اٿس. سيد و حصورا ان يحيٰ عليه السلام لاء ٿيو. علماء لکيو ته ڇاجي ڪري سيد مجاز آ، سرداري مجاز آ، انسان جي لائق سرداري ناهي، سردار ته سڀ کان وڏو الله اڪبر آ، الله ها سائين وڏو بادشاهه، شهنشاهه اعظم، مالڪ الملڪ، ها سائين ذوالجلال والاڪرام، وڏي عزت ۽ شان جو مالڪ، شهنشاهه اعظم، رب ذوالجلال آ. اسان جي اصلي صفت ٻانهپ آ، ان جي ڪري نبيء کي مجاز نه ڳالهائين، اصليت تي ڳالهائين. سهڻا! تنهنجي ٻانهپ جي ڪري توکي سڀ کان مٿي رکيو آ. دانا خاڪ ۾ مل ڪر گل گلزار هوتا هي، جيڪو داڻو هيٺ ويندو، ان کي مٿي کڻندو. ڳالهه سمجهيو الائي نه. ان جي ڪري سبحان الذي. اسريٰ بعبده اتي به عبد، هن وڏي ٻانهي کي به چئين عبدا من عبادنا ۽ عبديت ۾ فيض ملندو آ، کسيندو ڪجهه ناهي. توهان ماڻهن جا ٻانها ٿيندؤ نه، ماڻهن جا، ته ڪجهه توهان کي ڏيڻو پوندو، ڪجهه اهو به ڏيندو. مثلاً وڏيري جو تون نوڪر آن، ان جي مينهن پاليندو آن، کير تون ته نه پيئندين، کير ته وڏيرو کڻندو. ڳالهه آهي يا ناهي؟ پر توکي کڻي مزدوري به ڏيندو جت. معنيٰ ڪجهه ملندو، ڪجهه ڏيندين، ڪجهه هوڏانهن ملندو، ڪجهه. پر الله وٽ جيڪو الله جو ٻانهو آ نه، ان کي ڏيندو ئي ڏيندو آ، ان کان وٺندو ڪجهه ناهي. اهو وڏو فرق آ نه سائين. الله جي ٻانهپ عزت آ، ڇو ان ۾ ڏيندو ئي ڏيندو، وٺندو توهان کان ڪجهه به نه. وٺندو توهان کان الائي ڇا آهي بابا. هي چٺيون شروع ٿي ويون ادا چئي ٿو تقرير ختم ڪيو هاڻي دعا ڪيو ڀلا. نه هاڻي بس ختم ٿي ويو نه ٽائيم 4 ٿي ويا نه با. ها سائين سوال نڪتي سوال ته آخر ۾ ٿيندا آهن هاڻي شروع ٿيا بس هاڻي ٺيڪ آ ته سمجهو عبدا من عبادنا اسان جي ٻانهن منجهان هڪڙو ٻانهو اتي وڃي ڏٺئون ته ملي ويو. چئي ٿو اسان ان کي پنهنجي طرفان علم لدني ڏنو هو. من لدنا ۾ لدني علم. لدني علم ڇا آهي؟ اهو مسئلو سمجهو. هڪڙو علم آهي نبي سائين پڙهايو صحابه کي، صحابه پڙهايو تابعين کي، تابعين پڙهايو تبع تابعين کي، ائين هلندي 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 او اسان جي استادن تائين پهتو، وري اسان اتان ڍڪڙو پيتوسين. اهو ڪيئن؟ درياء ڏٺو اٿئي نه وهندو آ. هوش ۾ ويو ته مسئلو سمجهو. درياء وهندو، ان منجهان وڏا بيراج ڪڍنداسين. وري بيراجن کان آزين وڏا واهه نڪرندا. واهن کان وري ننڍڙا واهه نڪرندا. وري ننڍڙن واهن کان توجي زمين ڏي اڏ وهي ايندي. توجي زمين به سيراب ٿي ويندي. ان پاڻيء سان جيڪو هزارها ميل درياهه ڪاٿون ٿو اچي؟ هزارها ميل پري کان. هاڻي تون پنهنجي زمين ۾ اهو کڻي آئين. هڪڙو علم ائين آهي جو اسان توهان کي استادن کان ملي ٿو پيو. ادا فلاڻي کان، فلاڻو فلاڻي کان، فلاڻو فلاڻي کان، فلاڻو فلاڻي کان، فلاڻو حضور جن جي درياهه منجهان هي پاڻي وهي آيو. ٻيو علم آهي ٻوڪي ڇڪو، ٻوڪي. پوء ڏسندا بورنگ ڪبو آ. بورنگ ڏٺي اٿئي بورنگ؟ اها ڪيئن ڪبي آ؟ زمين ۾ هاڻي ٻاهرئون پاڻي ناهي ته زمين ۾ ٿا هڻون، هل هلان ٻوڪو ڇڪ ۽ ڇڪ، ڇڪ ۽ ڇڪ، ڇڪ، نيٺ پاڻي. اهو علم لدني آ. چئي ٿو پڙ لا اله الا الله پڙهو ٿا اهو ٻوڪو ٿا ڇڪيو نه لا اله الا الله لا اله الا الله اهو ٻوڪو ٿو ڇڪي لا اله الا الله اڪيلي جاء تي ويهي اسين ڪنڊ ۾ ويهي ۽ ماڻهن جي وچ ۾ ويهي هر جاء تي اهو ٻوڪو ڇڪ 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 تان جو اندران علم نڪرندو. اهو علم لدني آ، اهو ٻاهرئون جو استادن کان آيل ناهي، پنهنجي اندر منجهان پاڻي ڪڍي وتو ٿي. هي وري ٻي محنت آ، هو ٻي محنت آ، هي ٻي محنت آ. تنهن جي ڪري هتي چئي ته ان کي اسان لدني علم ڏنوسي. پنهنجي طرفان علم ڏنوس. اهو علم ڪهڙو آ، جيڪو موسيٰ کي نه هو. ٻئي ڄڻا چڙهيا درياهه ۾. اڳتي ذڪر آ، درياهه ۾ ويٺا. اسين ٻيڙي جي مٿان، ٻيڙي تي هڪڙو پکي آيو. ننڍڙو، ايتري، اسين ٿي سگهي ٿو، ڇا چوندا آهيو، ڦوسڙي چوندا آهيو ڇا؟ هيترڙو ننڍڙو پکي ٿيندو آ. ڦوسڙيء وانگر ننڍڙو پکي آيو. ڪا ننڍڙي ڪاٺي هيئن درياهه تي لٽڪي پئي. ان تي ويٺو وري هيئن پاڻي درياهه ۾ وجهي، چونب وجهي پيتائين وري هليو ويو. ته حضرت خضر عليه السلام فرمايو، موسيٰ! ڏٺوئي؟ هاڻي موسيٰ عليه السلام ته چئي پيو، هي منهنجو استاد آهي، هن کي وڏو علم آهي، رب مون کي موڪليو آهي هن ڏي. سمجهيس هن جي دماغ ۾ ٻيون شيون پيون هلن ته هاڻي خضر عليه السلام جواب ٿو ڏيس، موسيٰ! ڏٺوئي اهو پکي؟ چي ها. وڏو هو؟ چي ننڍڙو هو سائين صفا. چي ڇا ڪيائين؟ چي پاڻي پيتائين. گهڻو پاڻي پيتو هوندائين؟ سائين ٽيڙو مشڪل سان. فرماء موسيٰ تو جو علم مون کي ڪونهي، منهنجو علم توکي ڪونهي، سڄي جهان جو علم منهنجو تو جو علم، اهو گڏائجي ته الله جي علم جي مقابلي ۾ ائين جيئن هن درياهه مان پکي معمولي ٽيڙو کنيو آ، ائين سڄي ڪائنات جو علم معمولي آ، رب جو علم بحر بيڪران آهي، جنهن جو ڪنارو ئي ناهي، اهڙو درياء آهي، تنهن جي ڪري سمجهه ته سڀ کان وڏو علم رب وٽ آهي. ابا رب وٽ وڏو علم، تنهن جي ڪري اهو چوڻ ته نبي به اوترو علم رکي ٿو پيو، اهو ڪيئن صحيح آ؟ الله جو علم لامحدود آ، ان کي حد ڪونهي، غير انلميٽيڊ آ. ها سائين، ان کي ڪاٿي به چئون هتي هيترو الله جو علم نه، هو ته انلميٽيڊ لميٽيڊ جي اندر ڪيئن پوندو؟ ها سائين، اسان کي هي هي جسم لڳل آ، نبي سائين کي جسم لڳل آ ۽ نبي سائين کي ائين ئي دماغ آ، اهو لميٽيڊ آ، معنيٰ محدود آ، محدود جي اندر لامحدود ڪيئن پوندو؟ تنهنجي لامحدود پوندو ئي ڪونه ته اهو ڌوڪا نه هڻ نه. ڪجهه عقل سان به ڳالهه سمجهاء نه. وري ڌوڪو لڳي بس چئي نبي ۽ الله جو علم ساڳيو ئي. نه! الله جو علم بيڪران، بغير ڪناري جي لامحدود علم آهي. باقين کي محدود علم ڏنو. جيڏو به وڏو علم هجي پر اهي سڀ محدود علم هن لامحدود علم جو مالڪ. عقيدو سمجهو. ماڻهن کي عقيدو ڀلائجي ويو آهي. سمجهي جو پڙهيا آهن عقيدو ته به سمجهيا ڪونهن. قرآن شريف کي غور سان پڙهو. ٽائيم گهڻو ٿي ويو آهي ان ڪري مان اڳتي تقرير بند ٿو ڪيان. وري ڪنهن ٻئي موقعي تي وري اها ڳالهه ئي هلائينداسي. هوڏي ته هلي ئي هلي ٿي. حضرت سورت ڪهف پني عاقل ۾ هر مهيني هلي ٿي. سائين غلام الله صاحب هر مهيني درس قرآن رکندو آ. اتي ڪم هلي ٿو. سورت ياسين به پورو ڪري ويا هون. سورت ام آخري ام سيپارو به هاڻي هي سورت ڪهف هلي ٿي پئي. اهي سبق ايندا اتي. دعا آهي الله سائين قرآن جي صحيح سمجهه نصيب فرمائي. اسان سمورئي الله جي علم جا محتاج آهيون. ملي ان جي شوق رکو، طلب رکو. هڪڙي هڪڙي حديث جي لاء نبي سائين جو صحابي هزارين ميل ڪري وڃي ٻڌندو هو. اسان پنهنجي گهر کان اٿي ڇڙو نٿا ٻڌون. ته دعا ڪيو الله تعالي صحيح سمجهه نصيب فرمائي. هڪڙو حافظ شيعن ۾ پڙهائي ٿو يا قرآن مجيد جي تعليم ڏي ٿو، ڇا انهن جو کائڻ پيئڻ. ابا کائڻ پيئڻ ڪافرن جو به جائز آ، باقي جيڪڏهن اهو نياز ڪرن ته نه کائي. باقي گهر منجهان کائڻ پيئڻ موڪلين، هي نيت ائين ڪري ته مان شيعن کي سڌاريندس. پوء ڀلي پيو پڙهائي، نيت ڀلي ڪري. هائي جھائي نياڻين جي نياڻين جي ها رخصتي ڪيئن ڪجي؟ سولي نموني ڪجي، جيترو ٿي سگهي ان کي ڏيو، پر پوئتون لکي به وڃو ته منهنجي ملڪيت مان ان کي حصو به ڏيو. پوء اهي ڏين نه ڏين، مجرم اهي ٿيندا. باقي توهان پنهنجو لکي وڃو ته منهنجي نياڻين کي به منهنجي ملڪيت مان حصو ڏيو. شريعت جيترو چوي اوترو حصو ڏيو. جيڪڏهن توهان نه لکندؤ ته پوء مجرم ٿيندؤ. پر جيڪڏهن توهان لکي ويو انهن نه ڏنو ته مجرم اهي آهن. رخصتي سولي جيتري ٿي سگهي ڪجي، هروڀرو ان جي لاء پٽتاڻ، قرضا نه کڻو. اهو انهن ماڻهن جو ڪم آ، هندن جو ڪم آ. هندو پنهنجي نياڻيء کي ملڪيت مان حصو نه ڏيندا آهن. پوء چوندا آهن ته ڏاج ۾ ايترو ڏئي ڇڏيونس ٿا ڄڻ ته حصو ٿي ويس. اهو هندن کان اسان وٽ آيو آ ڏاج. هاڻي ڏاج ناهي ته ويچارو پريشان بيٺو آ، چئي ٿو پئسا ڏي ڀلا پوء ڏاج ته نياڻي کي وٺي ڏيان. هاڻي اهو ته تون حرام ٿو کائين. اهو پئسا وٺڻ ان کان اهو حرام آ. پوء ته تون وڪڻي ٿو ڏين نياڻي. وڪڻڻ جيڪو آهي حضور جن فرمايو قيامت جي ڏينهن مان ماڻهو ڇڏائيندس پر نياڻين جي طرفان فريادي مان ٿي ڪري ان همراهه کي ٻڌائيندس. جيڪو ڇڏائڻ وارو آ اهو ٻڌائي ته پوء اهو ڇٽندو. تنهنجي ڪري اهي پئسا عيوضو نه وٺو، جيترو ٿي سگهيس، ادا مون وٽ ڪونهي، مان ٻن جوڙن ۾ توکي ڏيان ٿو. سمجهي، نبي سائين پنهنجي نياڻيء کي هڪڙو ٻه جوڙا ڏنا، هڪڙو چڪي ڏني، هڪڙو سائين کي چوان مشڪ ڏني، هڪڙو سائين کي چوان لحاف سمهڻ جو بسترو ڏنو، بس. جڏهن نبي سائينء جي حالانڪ ڏين ها ته سوني چانديء سان رڱي ڇڏين ها. سمجهيس؟ نبي سائين وٽ ڪو گهٽ هو ڇا؟ نبي سائين وٽ سڀ ڪجهه هيو، پر انهن پنهنجو فقر ۽ سڃائي اختياري عطا ڪئي. هڪڙي دفعي بي بي خاتون جنت بي بي فاطمة الزهراء هار پائي آئي سون جو، حضور جن سلام ڪيائين، حضور جن سلام جو جواب نه ڏنو. ته بي بي سائڻ چيو، سائين اڄ ناراض هو ڇا مون تي سلام جو جواب نه ٿا ڏيو؟ سائين جن کي پياري به ڏاڍي. فرمايو، نه ناراض ناهيان هي تنهنجي ڳچيء ۾ هار ڇو پاتل آ؟ چيائين، سائين اهو ته جائز آ، عورتن کي سون پائڻ ته جائز آ. فرمايو، ٻين عورتن کي جائز آ، منهنجي گهر ۾ ته سون نه هجي نه. ڇو منهنجي گهر ۾ ڪا غريب ايندي، دل ۾ حسرت کڻي ويندي ته نبي سائين جي ڌيء جيترو سون ته هجي مان وٽ. دنيا جي ڳالهه منهنجي گهر کان کڻي وڃي، مان چاهيان ٿو ته منهنجي گهر مان دين کڻي وڃي، دنيا جو فڪر نه کڻي وڃي. تنهنجي ڪري ته بي بي سائڻ اهو هار کڻي ڪري خيرات ڪري. سائين جيڪو توکي نه ٿو وڻي مون کي به نه ٿو وڻي. سمجهيو نه؟ ته اهو هروڀرو وڏي پريشاني نه ڪجي، جيترو هجي ان نموني سان رخصتي ڪجي. اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. الله سائين جن نوجوانن هي پروگرام ڪيو آ، جيڪي دوست ويٺا رهيا، رب سائين انهن سڀني جي حاضري قبول فرما، نوجوانن جي هن محنت کي قبول فرما، ٻنهي جهانن جون سڀ ڀلايون عطا فرما. هنن جو وڏڙو جيڪو لائوڊ هلائيندو هو، ڇا نالو هوس؟ عبدالقادر، اسان جو دوست هو ويچارو، غلام قادر، ها دوست هو ويچارو، يڪي اسان سان گڏ جلسن ۾ هوندو هو. الله سائين ان جي قبر کي به روشن فرما. جيڪي به وڏڙا سڀني جا گذاري ويا، سڀني کي معافي عطا فرما، انهن جون ڪمزوريون دور فرما. اي الله انهن کي جنت الفردوس جو معاملو سهڻي نموني سان انهن کي پهچاء بغير حساب جي. حضور جي طفيلي اسان جون دعائون قبول فرما. غزه وارن مسلمانن جي الله مدد فرما. اي الله انهن جي پريشانيون دور فرما. اي الله ظالمن يهودين کي برباد نيست و نابود فرما. پنهنجو فضل و ڪرم فرما. صلي الله علي خير خلقه محمد.